لتؤمنن بہ ولتنصرنہ۔ اہل علم کوئی ٻیٹھے تے لام وی تاکیدیہ تے نون وی ثقیلہ دا۔ رب سٹریس کریندا پئے، زور ݙے تے آہدا پئے۔ ہک نی، ݙو نی، ترائے دفعہ ایندا معنی بݨدے کہ تہاکوں میں جو کجھ مقام، سٹیج، رتبہ، اولو العزمی یا شوکت یا توقیر یا نبوت و رسالت ݙیندا پیاں، لیکن اپݨے اپݨے ٹائم واسطے، اپݨے اپݨے علاقے واسطے۔ ثم جاءکم رسول، جیڑھا ساری کائنات دا رسول۔ میکوں آکھݨا پوندے، چاند دی چمک، کہکشاں دی دمک، صبح دا سویرا، رات دا اندھیرا، نسیم سحر، فضائے معطر، پھولاں دی لطافت، شاخاں دی نزاکت، بلبل دا ترنم، اے نوری ناری، تحتی فوقی، عرشی فرشی، اعلیٰ ادنیٰ، سیاہ سفید، چھوٹے وݙے، سڄے کھٻے، بحر و بر، شمس و قمر، حجر و شجر، برق و ثمر، باہر و اندر، اے نباتات، اے جمادات، اے مرکبات، اے معدنیات، اے ملبوسات، اے مکانات، اے ملبوسات، پوری کائنات نبیو تہاکوں صدقہ ہوں محمد دی ݙیندا پیا۔ سبحان اللہ۔ لولاک لما خلقت الدنیا، لولاک لما اظہرت الربوبیہ۔ کائنات وی سجائی ہوندے واسطے، اپݨے آپ کوں رب وی اکھوایا ہوندے واسطے۔ اور میں جیڑھی تلاوت کیتی آیت کریمہ، رب آہدے ہر بندے the choice ہوندی ہے، تمنا ہوندی ہے، ہوپ ہوندی ہے، تڑپ ہوندی ہے، امید ہوندی ہے کہ میں رب آلا بݨ پوواں۔ نمازاں پڑھدے، عبادتاں کریندے، سجدے کریندے، تہلیلاں کریندے، تسبیحات پڑھدے، تقدیسات کریندے، قیام کریندے، رکوع کریندے، قرآن پڑھدے، حدیث پڑھدے، چلے کڈھیندے۔ بھاویں معبد خانے چ ہووے، بھاویں کلیسے چ ہووے، بھاویں چرچ چ ہووے، بھاویں گردوارے چ ہووے، بھاویں مزاراں چ ہووے، بھاویں گلزاراں چ ہووے، پہاڑاں چ ہووے، اوندی خواہش تے تمنا ہوندے میکوں رب مل پووے۔ رب کیا آہدے؟ میں کتھ ملدا ہاں؟ ہک در تہاکوں ݙکھینا، اوں در تے آوݨ تہاݙا کم ہے، تہاݙی بگڑی بݨاوݨ میݙا۔ سبحان اللہ۔ قل، محبوب فرما ݙیو، ان کنتم تحبون اللہ، اللہ دی محبت چاہندے وے، اللہ دا قرب چاہندے وے، اللہ نال تعلق جوڑنا چاہندے وے، اللہ نال یاری بڑھانا چاہندے وے، اللہ آلے بݨنا چاہندے وے، اللہ نال نسبت جوڑنا چاہندے وے، ول کیا کرو؟ اتبعونی، محبوب نال ٹوہ لڳ ونڄو۔ سبحان اللہ۔ اوندے نال لڑی جوڑ گھنو۔ عام مثال ہے کہ اگر فرسٹ کلاس the وی کوئی چھکڑا کھڑا ہووے تے انجن کائنی تو کہیں کام دا کائنی۔ تھرڈ کلاس the economy آلا اگر چھکڑا ٹوہ لڳا کھڑے انجن دے نال تے بھڄ بھڄ لوگ اوں تے چڑھ ڳئے۔ رب آہدا پئے اتبعونی، نبی نال نسبت جڑ ڳئی ہے تاں ول کیا ہے؟ ول تہاکوں میرے نال محبت دی ضرورت نہیں پوندی۔ یحببکم اللہ، میں خود محبت شروع کر ݙینا۔ توں آ تاں سہی، ٹوہ تاں لڳ، جڑ تاں سہی، ݙیکھ میں تیرے نال محبت نہ کراں تاں ول ٻئی ڳالھ ہے۔ حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، انہاں دی دربار تے ونڄو نا، جیویں تہاݙے کول مثلاً حضرت داؤد جہانیاں رحمت اللہ علیہ دی دربار ہے، آندے زیارت کیتی ہے، اللہ سارے کوں توفیق ݙیوے۔ قبراں تے ونڄݨا میرے نبی دی سنت ہیوے۔ میں نہیں آہدا، قرآن حدیث چا کے ݙیکھ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں شہید تھئے، انہاں دے نال ہک صحابی ہئی جیندی لت ترٹی ہوئی ہئی۔ اور او جیڑھلے گھر ٹریا تے لت گھیل تے لنگھیا تے ذال کوں آکھیا، بھلا تھیوی، توں تاں میکوں لنگڑا لولھا سݙینی ایں، جیڑھلے میں جنت اچ ویساں نا تے ول لت ایویں گھیل تے ٹرساں تے پچھوں حوراں ٹرسن۔ اور ذالیں دی عادت ہوندی، او بھلا گھر والے کوں منیندے۔ آہدن ہک مولوی صاحب ہئی تاں بڑیاں ٻاہر ہتھ چومیندیاں ہن تے نعرے لڳدے ہن تے پیسے ملدے ہن، استقبال تھیندا ہئی، ریسپشن تھیندی ہئی۔ گھر آوے تھوڑیاں چوہدری جو بݨے تاں کوئی ذال ذال ہوندی ہے۔ او آکھے، کیا تیرے چ وݙائی دی ہے؟ آکھے، ٻاہر آ تے ݙیکھ، وݙے نعرے لڳدے ہن۔ آکھے، ہاں، وݙے نعرے لڳدے ہن۔ ہݨ ذال بھلا منیندی ہے، بھاویں پی ایچ ڈی ہووے، بھاویں ایم فل ہووے، بھاویں ایم بی اے ہووے، بھاویں تخصص فی الفقہ ہووے، بھاویں عالم دین ہووے، آہدے گھر والا، گھر والا بݨ تے رہے۔ ذال نہ منا، اوں آکھے کوئی کرامت ݙکھاواں۔ ہوا اچ اݙݨ شروع کر ݙتو گھر دے اتے۔ ایویں ترائے چار چکر لائے تے ذال ݙٹھا۔ تے ول جیویں مولوی دی عادت ہے، ہتھ شتھ پھیر تے اندر جو آیا تے ذال کوں آکھسی، بھلا تھی وی کیا لڳے؟ ہا مویا، توں ہی ولی بݨا ودے۔ ولی میں اڄ ݙٹھے جیڑھا اتے ہوا وچ اݙدا ودا ہے۔ ہݨ رعب پیا رکھے، بھلا تھی او میں تاں ہامی۔ اوں تاں آکھا ہݨ میݙی پھوت بݨ ویسی، پر ذال تاں ذال ہوندی ہے۔ اوں آکھا، میں آکھا، ہک ہتھ اتے آئی تے ہک ہتھ تلے، اوئے مویا ہو تے توں۔ بھلا منیندی ہے۔ آدم کھلݨ دی ڳالھ، آدم علیہ السلام جنت وچ آیا۔ میں نہیں تے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ، اللہ جنہاں بݨائے ہوئے حوراں ہن، غلمان ہن، نعمتاں ہن، آسائشاں ہن، راحتاں ہن، سکون ہے، ہر قسم دے فیسلٹیز ہن، ہر قسم دی مراعات ہن، ہر قسم دی سہولیات جنت جو ہے۔ سبحان اللہ۔ جنت دیاں نعمتاں شمار نہیں کر سکدے۔ میں نہیں آہدا، قرآن وچ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، کاؤنٹ نہیں وے کر سکدے، کیلکولیٹ نہیں وے کر سکدے، ڳݨ نہیں وے سکدے، شمار نہیں کر سکدے۔ پر آدم دی فطرت، جبلت تے نیچر which رب رکھا کہ جنس مخالف دا اے متلاشی ہے۔ حوا، حوا کیتے رب جیڑھا ݙتا، اوں جنت وچ کڈھا نہیں، دھرتی تے بھجوا ݙتا۔ سبحان اللہ۔ تے ول مولوی صاحب آکھا، اچھا، ایہا ڳالھ ہے، اپݨے وی ایویں حال ہے ساریاں دا۔ اے سارے جیڑھے ٻیٹھے، بھاویں وݙے آدمی تے بھاویں غریب، آکھے، اللہ ذات دی فطرت جو بݨی۔ اللہ فرمایا، هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ۔ اے تہاݙا لباس ہن۔ اور لباس تے سلوٹ نہ آوݨ ݙیواہے، لباس کوں میلا نہ تھیوݨ ݙیواہے۔ لباس زیب تن تھیندے اپݨے عیوب و نقائص کوں چھپاوݨ واسطے۔ تساں اوندا لباس ہیوے، تساں اوندے تے پردہ پاؤ تے او تہاݙے تے پردہ پاوے۔ سبحان۔ اے رب کیا آہدے، او تہاݙا لباس ہے، تساں اوندا لباس ہیوے۔ وعاشروہن بالمعروف، کہ جیویں تہاݙے حقوق ہن، ایویں انہاں دے وی حق ہن۔ سبحان۔ اے نہیں اساں چٹے کپڑے تے سر تے پڳڑی تے کھسے تے ذال شودی چوپے لاوے تے پھوسیاں میلے تے ڳوہے بݨاوے تے مرچاں چݨے تے کھیرے چݨے تے پھٹیاں چݨے تے آپاں چودھری ہیں۔ مسلماناں، قرآن حدیث چا کے ݙیکھ، جتھاں مرداں دے ناں تے سورت آئی ہے، سورت ابراہیم، سورت یوسف، سورت یونس، اتھائیں انہاں عورتاں دے ناں تے رب نے سورتاں قرآن دیاں بݨا چھوڑے۔ سورت مریم، سورت تحریم، سورت نساء، ایں واسطے آکھیا ڳئے، انہاں دے وی حقوق ہن، تہاݙے وی حقوق ہن۔ اور ول اے میلاد دیاں خوشیاں عورتاں کوں ساݙے کنوں زیادہ مناوݨیاں چاہیدیاں۔ سبحان۔ اماں حلیمہ کوں ݙیکھ تاں سہی۔ بی بی حضرت آمنہ کوں ݙیکھ تاں سہی۔ فرمیندن کہ جیڑھلے نور میݙے پیٹ اچ آئے تے میݙی حالت ہی بدل ڳئی ہے۔ اور ول جیڑھلے پیدا تھئے، یقین ڄاݨو حضرت حلیمہ آہدی، میں جو چا تے ڳئی ہاں، کݙاں نبی دے جسم تے مکھی نہیں ٻیٹھی۔ کݙاں نبی دا سایہ میں کہیں ݙٹھا زمین تے پیا ہویا۔ نبی جو سمے ہا، ہک قطرہ، ہک بوند اگر پسینے دی ڈھہہ پوے ہا، پورا علاقہ معطر تے خوشبو نال بھریج ویندا ہا۔ سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ٹائم تھوڑا ہے، میں ذرا ایویں مضمون کوں سمیٹدا آواں۔ یقین ڄاݨو، جیڑھی میں آیت پڑھی ہے نا، تحبون اللہ، رب آہدے میں تہاکوں نال محبت کریساں۔ حضرت بابا فرید گنج شکر دی ڳالھ کریندا پیا میں۔ ہݨ ہی ونڄو، جیڑھا لوکاں کوں وجد آندے نا، تے اتھ نعرہ مرین، حق فرید یا فرید، حق فرید یا فرید۔ بھلا اپݨے کوئی بے من لوگ وی ودے ہن۔ اتھ کٹھے تھئے جا کے یار ہن تاں سارے ناخواندہ لوگ، کوئی پڑھے لکھے کولوں مسئلہ پچھو تے رب رب کرن کے فرید فرید ہوندے کرے نے۔ پیر مہر علی شاہ صاحب ہک کونے چ آئے ہن۔ او جو ٻیٹھے ہوئے تے کٹھے تھی تے ونڄ ٻیٹھے۔ حضور، ایں قوم کوں تساں سمجھا سڳدے وے، اتھ اللہ دے ولی دا گھر ہے، اتھ تاں اللہ اللہ کرن تے اتھ فرید فرید کیتی کھڑے۔ پیر مہر علی شاہ صاحب ایویں کشف کیتا۔ تھوڑی دیر دے بعد جو اٹھے، انہاں نعرہ مارا، حق فرید یا فرید۔ آئے تاں مسئلہ پچھݨ تے ڳیا الجھ۔ آکھے، ہیں سئیں، تساں نا ایجوکیٹڈ تے تعلیم دے منبع تے پیکر تے تساں عالم تے ایں تے اوں تے اے کیا کیتے وے؟ بابا پیر مہر علی شاہ صاحب فرمایا، یار، ڳالھ اے ہے، میں غش کیتے، میں رب کوں ݙیکھاں، او ٻیٹھا کیا کریندے۔ آکھے میں جو رب کوں ݙٹھا، او فرید فرید ٻیٹھا کریندے۔ سبحان اللہ۔ او جو میں حیران کہ حضور کیا آہدے پئے وے؟ آکھے قرآن وی پڑھا، قرآن دا دعویٰ ہے، لا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ دنیا دی کوئی تر تے خشکی ہوئی ڳئی جیڑھے قرآن اچ نہ ہووے۔ پر قرآن تے تبیانا لکل شیء، ہر شے دا بیان میں ہی قرآن اچ لکھ ݙتے۔ شرط ہے، افلا تعقلون، افلا تتدبرون، افلا تسألون، افلا تنظرون، افلا تشعرون، افلا تتدبرون۔ غور تاں کر، ریسرچ تاں کر، پڑھ تاں سہی، میننگ تاں ݙیکھ، معنی تاں ݙیکھ، تفسیر تاں ݙیکھ، رب آہدا کیا کھڑے؟ قرآن نہیں آہدا، فاذکرونی اذکرکم، تساں اتھ یاد کرو، میں اتھ تہاݙے ڈنکے وڄوا ݙیساں۔ سبحان اللہ۔ یاد کر تے ݙیکھ تاں سہی۔ رب آہدے، توں لوکاں اچ میکوں یاد کریں، میں فرشتے یاد کریں۔ توں دھرتی تے یاد کریں، میں آسماناں تے یاد کریں۔ توں گناہ کر تے مغفرت وی یاد کریں، میں رحمتاں نال یاد کریں۔ آ جیڑھے قرآن پڑھے، اتبعونی یحببکم اللہ۔ رب آہدے محبت کریساں، صرف محبت ہی نہیں۔ حافظ ٻیٹھن، پچھ اڳوں کیا آہدے، ویغفر لکم ذنوبکم، تے تیݙے جیڑھے وی گناہ ہن، آ تاں سہی نبی دے در تے، ایں در تے آیوں تیݙے گناہ سارے معاف کر ݙیساں۔ اور یقین ڄاݨو، پہلے وقتاں اچ کتاباں قرآن دے علاوہ وی نازل تھئن۔ زبور ہے، تورات ہے، انجیل ہے، صحائف ہن، جیندے اتے نازل تھئی ہئی حضرت موسیٰ، حضرت عیسیٰ اور حضرت داؤد، اوں توں علاوہ کہیں کوں کتاب یاد نہ تھیندی ہئی۔ لیکن جیڑھے والی کملی والے امت دی آئی ہے، وݙو ہاں دے چہرے والے دی امت دی آئی ہے۔ اور یقین ڄاݨو، نبی منگݨ والا ہووے تے رب ہووے ݙیوݨ والا۔ قرآن چا کے ݙیکھ، ہر شے قرآن اچ ہے، چھوڑ واقعات کوں، آ قرآن تے، من عمل صالحا فلہ عشر امثالہا۔ محبوبا، امت کوں آکھ چا، ہک نیکی کرے تاں چا، 10 نہ ݙتوں تاں میکوں رب نہ آکھے۔ تے منگݨ والا کوئی نبی ہئی؟ او آکھیا، اے اللہ، ٻیاں نال ہی 10 تے ساݙے نال ہی 10۔ اݙوں محبوبہ تھے، او تاں کلیم اللہ ہئی، او تاں صفی اللہ ہئی، او تاں نجی اللہ ہئی، او تاں روح اللہ ہئی، او تاں ذبیح اللہ ہئی، او تاں خلیل اللہ ہئی، پر میں او نہیں، میں تاں حبیب اللہ ہاں۔ تے میری امت اتے کوئی مہربانی نہیں کریندا، بھلا انہاں کوئی 10۔ اللہ اکبر۔ قرآن چا ݙسے، قرآن آہدے، مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ کمثل حبۃ۔ آ محبوبا، ول توں اگر منگݨ والا تے ݙیوݨ والا خدا دی، ول ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ آکھ امت کوں، جیویں ہک داݨہ سٹ آنے، اوندے چوں ست کونپلاں تے ست ٻوٹے نکلدن۔ ہک ہک ٻوٹے تے سٹی لڳدی ہے، ہک ہک سٹی اچ 100 100 داݨہ پا ݙینا۔ تیݙا امتی ہک دفعہ نبی دا ناں گھن ݙے، آوے تاں سہی، 700 نہ ݙتوں تاں میکوں رب نہ آکھے۔ سبحان، سبحان، سبحان۔ ول منگݨ والا نبی سہی، سبحان، جیندا اڄ میلاد ٻیٹھے منیندے وے۔ سبحان۔ او آکھیا، رب توں ہی ڳݨ ڳݨ تے ݙیوݨ پئے ڳئے۔ آپاں تاں ہوواں نا، کوئی آکھے نہیں، کوئی روپیہ جمع کر ݙے، 700 تاں بھڄ پوسوں۔ پر نبی سئیں ݙیکھو، میں جیڑھا قرآن آہدے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص۔ انہاں کوں ہئی ایہو حال کہ میری امت سارے کوں بلند ہووے، مقام ہووے، عروج ہووے، عزت ہووے، عفت ہووے، عصمت ہووے، مقام ہووے، سٹیج ہووے، رتبہ ہووے، اولوالعزمی ہووے، شوکت ہووے، توقیر ہووے، تاکہ پتہ چلے آخری نبی دی امت جو آندی پئی اوندا سٹیج تے مرتبہ کیا ہے۔ سبحان اللہ۔ مولا، توں وی ڳݨ ڳݨ کے ݙیسیں۔ اللہ اکبر۔ اور قرآن، رب منگݨ والا نبی تے ݙیوݨ والا رب۔ رب دے کول کیا کمی ہے؟ رب آکھیا، اچھا محبوبا، اگر تیں ایہا ڳالھ آکھی، ول سݨ، اگر توں محمد ہے، احمد ہے، حامد ہے، محمود ہے، قاسم ہے، عاقب ہے، فاتح ہے، خاتم ہے، حاشر ہے، معین ہے، دائن ہے، سراج ہے، رشید ہے، منیر ہے، طٰہٰ ہے، یاسین ہے، مزمل ہے، مدثر ہے، تاں ول میں وی رحمان تے رحیم تے کریم ہاں۔ سݨ ول محبوبا، اگر منگے امت کیتے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ امت کوں آکھ ݙے، ہک دفعہ نبی دا ناں گھن تے منگے تاں سہی۔ آکھسن نبی دا ناں کتھوں؟ میں کہ چا مسلم۔ خود حضرت عمر فاروق، سپہ صحابہ والا کوئی ٻیٹھا ہووے، جنہاں کوں سب توں عمر فاروق دے ناں دے۔ سݨ، عن ابن عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال، الدعاء موقوف بین السماء والارض، لا یصعد الی السماء حتی تصلی علی النبی۔ رب اوندی دعا ہی نہیں سݨدا جب تک نبی تے درود نہ پڑھے۔ صدقہ ہیں نبی دا رہے۔ اور یقین ڄاݨو، رب آکھا، پہلے وقتاں اچ امتاں کوں تے قرآن ݙتے وی، پر او نبی جیڑھے کوں ݙتے اوہو یاد کرے ہا۔ تے محبوبا جیڑھے تیݙے واری آئی ہے، میݙا دل کریندے اگر 6 سال دا بعد یاد کرݨا چاہوے تاں اوندا سینہ میں کھول ݙے۔ سبحان اللہ، سبحان۔ اور ݙیکھو، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ کیلکولیٹر ترٹ ونڄن، اپݨے موبائل بھنیج ونڄن، کتاباں پھٹ ونڄن، لیکن میݙا رب 6 سال دے ٻال دے سینے چ قرآن رکھ۔ پہلے وقت دی امتی گناہ کرن ہا، میں نہیں آہدا قرآن چا متھے تے لکھیج ونڄے ہا۔ شارٹ شارٹ کرے نا، جیڑھے حضرت موسیٰ دی قوم نے فاتخذوا عجلا نہیں، کوئی بچھڑے کوں خدا بݨایا، تے موسیٰ علیہ السلام 40 عالم گھن تے معافی منگݨ ڳیا۔ حافظ ٻیٹھن، قرآن آہدے، فاقتلوا انفسکم، ونڄ انہاں کوں آکھ، جئیں جئیں شرک کیتے، بچھڑے کوں خدا بݨائے، او اپݨے آپ کوں قتل چا کرن تے گناہ معاف ہے۔ قرآن آہدے، میں نہیں آہدا۔ تے جیڑھے واری نبی سائیں دی امت دی آئی ہے، تے محبوب میں رب دے اڳوں رنے تے مولا میݙی امت واسطے کیا حکم ہے؟ اے وی گناہ تاں کریسن۔ سارے کرتوت جیڑھے امتی کر ڳئے، سارے ہی امت وچ پاتے ویندے۔ تے محبوب پیا آہدے، رب ول میݙا کیا فائدہ آوݨ دا؟ تے رب قرآن وچ آہدا پئے، اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما۔ میݙے کوئی ڈھموسلے نہیں، مطلب آکھاں میں کوئی نظامی والے ݙوہڑے نہیں پڑھݨے۔ تے نہ میں چٹکلے سݨیندے، عالم دا زیب ہی نہیں ݙیندا کہ تہاکوں کھلواوے۔ العلماء ورثۃ الانبیاء، نبی دے وارث ہوندے عالم، اوندا حق بݨدے، قرآن آیا کس کیتے؟ اڄ سائیں اوندا ݙوہڑا تے اڄ اوندے کلام تے اڄ میاں صاحب دا سر رکھیندے، پر رب دا کلام کیوں نہیں پڑھدا؟ ایندے وچ کیا کائنی؟ خدا دی قسم، قرآن پڑھ تے ݙیکھ تاں سہی۔ رب 756 مرتبہ، 756 مرتبہ آہدے، افلا تعقلون، افلا تتدبرون، افلا تنظرون، افلا تشعرون، افلا تعقلون، افلا تتفکرون، افلا تتدبرون۔ اوئے پڑھ تاں سہی، آ تاں سہی، ݙیکھ تاں سہی کہ ایندے وچ لکھا کیا پئے۔ یقین ڄاݨو، پہلے پہلے وقتاں وچ نبیاں دے امتی 80 80 سال روزے رکھے نا، 80 سال، تے 80 80 سال رات کوں جاڳے نا، تے ول ونڄ کے او عالم یا عامل سݙیندا۔ تے نبی سائیں رب کوں ݙٹھا تے آکھا، مولا میݙی امتی دے تاں 80 سال عمر ہی کائنی۔ اے ولوں کنوں گھٹ ویسے۔ رب آکھے، ہووے تیݙا امتی، لیلۃ القدر خیر من الف شہر۔ ہک رات کیوں نہ ݙے ݙیواں، جاڳ تاں پووے، 80 سال دیاں نیکیاں میں ݙے ݙیواں۔ سبحان اللہ۔ قرآن پڑھ تاں سہی۔ مولا پہلے تورات، انجیل، زبور۔ فرمائے، اعطیت المثانی مکان التوراۃ۔ سورہ فاتحہ پڑھ جا، پوری تورات دا ثواب میں ݙے ݙیساں۔ اور فرمایا حضور صلی اللہ علیہ وسلم نے، سورۃ المریم مکان الانجیل، اگر انجیل دا شوق تھیوے تاں سورۃ مریم توں پڑھی کر۔ حامیم مکان الزبور، اگر زبور یا تورات دا شوق ہے تاں حامیم سجدہ قرآن دا پڑھ چا، رب آہدے سارے کتاباں دا ثواب اتھائیں دا رکھی کھڑا۔ جݙݨ واری آئی جنت دے سرداراں دی کہ جنت دا مالک کون ہے، سردار کون ہے؟ اور آدم علیہ السلام دے پتر وی ہن، نوح دے وی ہن، ابراہیم علیہ السلام دے ݙو پتر نبی ہن، اسماعیل علیہ السلام، اسحاق علیہ السلام، یعقوب علیہ السلام دے، جیں کوں ݙیکھو ویندے، زکریا علیہ السلام دا پتر پیدائشی رب ناں رکھیندا کھڑے، یحییٰ، عیسیٰ علیہ السلام۔ یاد رکھے، میݙا ایہو جی ڳالھ کریندا پیاں، عیسیٰ، قرآن چا ذرا، قرآن۔ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ۔ میں نہیں آہدا، قرآن حافظ ٻیٹھے پچھ۔ ٻال ہن 5، 7 سال دے۔ تے عادت ہوندی ٻالاں دی، جتھ مٹی ڈھکی پئی ہووے، اتھ ونڄ پیر ݙے تے گھر بݨاوݨ شروع کر ݙیندے۔ ہݨ سارے محلے دے ٻال جو کٹھے تھئے، مٹی ڈھکی، تے کوئی گھر پیا بݨاوے، تے کوئی کنی پیا بݨاوے، تے کوئی تنور پیا بݨاوے، تے کوئی کجھ۔ تے عیسیٰ علیہ السلام وی اتھاں آ ڳئے۔ آکھے کیا ٻیٹھے کریندے وے؟ آکھے کھیݙدا ٻیٹھے ہیں۔ آکھے میں وی کھیݙدا۔ آکھے توں کیا کھیݙسیں؟ مٹی چاتی، اوندی چونج بݨائی تے پچھوں بݨایس پر، ماروس پھوک تے ایویں جو سٹو پھر پھر کریندا پرندہ اݙ ڳیا۔ میں ڄاݨدا حافظ ٻیٹھے کالحیۃ الطائر۔ ایویں نہ طائر آہدے پرندے، پرندہ بݨ تے اݙ ڳیا، ٻال ݙر ڳئے، اے کیا شے ہے؟ بھڄ پئے گھر، اماں، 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 آکھے ہاں۔ آکھے اللہ تعالیٰ لہیا ہے۔ آکھے ہیں؟ آکھے ایمان مٹی پٹی ہے، ٻال جیڑھا بغیر پیو دے مشہور تاں ہن، بغیر پیو دے جیڑھا ڄمے مٹی پٹی تھی، پھوکاں مارے تے مٹی پھر پھر کریندی اݙ ڳئی ہے۔ ایویں بندے کٹھے تھی ڳئے جی ہݨ آپاں آ ڳئے۔ کہ لودھراں چوں کوئی مصیبت آئی ٻیٹھی ہے تہاݙے واسطے۔ ایویں جو آئے، ݙٹھو نے، عیسیٰ مٹی پٹی، پھوک ماری کالحیۃ الطائر، سٹے تے پر مریندے تے پرندہ ڳیا۔ ہائے ہائے پئے ڳئی، علاقے چ مشہوری تھی ڳئی۔ ہک نابینا، بلائنڈ، یعنی آئی سائٹ، اے اندھے وی ݙو قسم دے ہوندے، تساں ݙٹھا ہوسی۔ ہک ہوندے اکھاں دے ݙوݙے ہوندن تے دید کائنی ہوندی۔ ہک ہوندے ݙوݙے ہی کائنی ہوندے سرے توں۔ ہک عورت ہئی تے اوندی ٻچی ہئی تے اوندے ݙوݙے ہی کائنا ہن۔ آکھے یار مٹی دے پرندے بݨا سڳدے ہیں، اے میری دھی کوں تاں سجاکھا کر چا۔ قربان ونڄاں، 5 سال دا ٻچہ قرآن چا۔ وأبرئ الأکمہ، اکمہ آہدن اندھے کوں جیندے ݙوݙے وی نہ ہون۔ آکھے گھن آ اماں، گھن آ۔ اماں گھن ݙے، لب لا کے آکھے بیٹا کھول اکھیں۔ چھوہر اکھیں کھولی تاں کائنات نظر آوݨ پئے ڳئی۔ تے دنیا جھک پئی، آکھے اوئے خدا ہے، اوئے دا، یا خدا۔ ہݨ وی انہاں دا عقیدہ ہے۔ ݙو گروپ ہن، کیتھولک تے پروٹسٹنٹ۔ ہک تثلیث تے قائل ہن، اللہ تے مریم تے عیسیٰ مل کے خدا۔ ہک گروپ آہدے کوئی نہ، او خدا اور عیسیٰ اوندا پتر، مریم اوندی بیوی۔ ݙو گروپ ہن۔ انہاں کہا اگر خدا نہیں تاں خدا دا پتر ضرور ہے۔ نابینا کوں بینا کر ݙتے، مٹی کوں ہوا جڑا۔ عیسیٰ کہے تاں کجھ وی کائنی۔ ٻیا کوئی۔ اوں ویلے آیا ودائی کہ ہݨ کرونا نہیں، آپاں بتھاڑیاں ماری ودے ہاسے۔ تے مویا نماز چھڑوائی کھڑا ہئی۔ ایویں اوں ویلے برص دی بیماری ہئی مشہور۔ تے ݙری پئی دنیا، کٹھے نہ تھیوے، جیویں اپݨا موریاں دی روزی تے لت آ ڳئی ہئی، شودے کٹھے تاں تھیندے نہ آوے۔ تے او ایویں، ہݨ انہاں آکھے تاں کٹھے تھی نہیں سڳدے۔ تے کئی طرح کروں؟ ہے سئیں عیسیٰ، اگر توں واقعی اللہ دا ولی ہے، اللہ دی روح ہے، نیک ہے، پارسا ہے، متقی ہے، پرہیزگار ہے، اللہ والا ہے، ایہا بیماری تاں دور کر چا۔ میں نے تیرا میرا قرآن کوئی واقعہ نہیں، میں قرآن آہدا ٻیٹھاں۔ وأبرئ الأکمہ والأبرص۔ ایویں پھوک مار آکھے ونڄ بیماری دنیا چوں ٹر ڳئی، ابرص ول نہ تھیسی آ۔ جیڑھے بیمار او وی ٹھیک تھی ڳئے، دھاڑ دھاڑ پئے ڳئی علاقے۔ بندہ بے من وی ودے ہوندے نا۔ جیویں ہݨ میں پچھلے دفعہ آیا، میں تہاکوں آکھے کہ حضور دی میلاد دا جشن ہوندے، جشن منیندے نا آپاں، کہ حضور دی وفات منیندے ہیں۔ کݙاں تہاݙا پتر ڄمے، اوندی جشن اتے تساں ختم پڑھدے وے؟ ذرا غور نال سݨائے۔ اوئے فوت تھیوے، بخشش واسطے ختم ہوندے نا۔ تے حضور دا آپاں سنی تاں منیندے، حضور زندہ ہن، پر اوندا کیڑھا ختم پڑھدے وے؟ میں اے آکھ تے ڳیا تے ہݨ مولویاں اݙا ݙتے، نواں مولوی آئے، ختم بند کر ڳئے۔ نعوذ باللہ، میں ختم بند کرݨ نہیں۔ میں تیکوں چند حدیث سݨاواں۔ إن الله عز وجل ليرفع الدرجة للعبد الصالح في الجنة، فقال يا رب أنى لي هذه، فقال ولدك استغفر لك۔ میں تاں اوں مذہب دا ہاں، جیڑھا بندہ قبر اچ ویندے، عمل ترٹ ویندن، نمازاں چھٹ ویندن، قرآن پچھاں رہ ویندے، قبر اندھاری ہوندی ہے، اچانک کھڑکی کھلدی ہے، اتوں جنت دی خوشبو آندی ہے، تھوڑی دیر دے بعد ٻئی کھڑکی کھلدی ہے، اتوں میوہ جات ملدن، ول ٻئی کھڑکی کھلدی ہے، مردہ رب کوں پچھدے، أنى لي هذه، محبوبا ربا، نمازاں چھوڑ آیا، عبادتاں چھوڑ آیا، اے چیزاں میکوں کتھوں آندیاں پئن؟ رب آہدے ولدك استغفر لك، پچھوں جیڑھی تیری اولاد ہے، صدقہ تے خیرات کریندی ٻیٹھی ہے۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اوئے اے تاں وݙی ڳالھ ہے۔ آ سݨ حدیث، من زار قبر أحدهما أو كلاهما كل جمعة غفر له ما تقدم من ذنبه وكتب برا۔ اوئے ککھ وی نہ کر، جمعرات دے جمعہ صرف ماء تے پیو دے قبر تے ونڄ پیا۔ تے ماء پیو ایویں خوش تھیندے کہ کوئی تاں میکوں یاد کرݨ والا ہی آ ڳئے۔ مرے کول کون ویندے؟ یقین جان، حدیث سݨ تاں سہی۔ میرا رب فرمیندے، اوں ماں پیو دی جݙاں میں خوشی ݙیہداں نا، کیا آہداں؟ غفر لہ، اوندے گناہ معاف کر ݙینا۔ ول ماں پیو آہدے، مولا، گناہ تاں معاف تھی ڳئے، ہݨ ساݙی من چا۔ رب آہدے کیا؟ وکتب برا، ایکوں نیک لکھ چھوڑ، ول آہدا جو نیک بݨا ودا۔ سبحان اللہ۔ ختم تاں دور دی ڳالھ ہے۔ میں ڳالھ کجھ کر ڳیا تے رستے چ میں آیا تے میرے کوں بزرگاں آکھیا، یار ایویں ڳالھ ہے۔ میں کہ میں تہاکوں ثابت کر کے ݙینا۔ قرآن حدیث سارا کجھ ہے۔ میں تاں او کائنی جو کناں تے ہتھ رکھ کے ݙوہڑے پڑھݨ والا یا نظامی دی طرح تہاکوں کھلاوݨ والا۔ عالم بندے دا کیا کم؟ قرآن سݨ۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، سورۃ حشر، پارہ 28۔ مولانا اشرف علی تھانوی جیکوں آپ آہدے وہابیاں دا وݙا، ہوندا موضوع القرآن دا پڑھ۔ مولانا تقی عثمانی، نقی عثمانی کراچی والے، انہاں دا پیو مولانا محمد شفیع، نو جلداں تفسیر لکھ کے، ہونکوں تاں پڑھ۔ تفہیم القرآن، مولانا مودودی، جیڑھے بے من جنہاں کوں سݙیندے ہیں، ہوندی پنجویں جلد چا کے ہی آئے تے تاں پڑھ تاں سہی۔ آہدن او مومن ہی کائنی جیڑھا مرے کوں بھل ونڄے۔ اے تاں مومن دی نشانی دے پچھوں یاد کرݨ، لیکن کیکوں جیندی بخشش واسطے آپاں دعا منگݨی ہے۔ ہݨ حضور واسطے آپاں دعا منگ سڳدے ہیں؟ آپاں تاں انہاں تے درود پڑھݨا چاہیدا ہے۔ اور میلاد تے آپاں سلام پڑھ چھوڑیندے ہیں۔ اور اے میرا تیݙا نہیں، میرے رب دا وی حکم ہے تے اور اوندا آرڈر we ہے، خود نبی سئیں دا وی حکم ہے۔ آکھو سے نبی سئیں، میں کہیا اچھا نہیں میں منیدا کوئی، میں کہیا نماز پڑھدے وے؟ آکھے جی ہاں۔ میں کہیا نماز وچ درود کیڑھا پڑھیندے؟ اللہم صل علی محمد۔ ایہو پڑھدے وے، چپ کر کے کہیں نہیں پڑھدے نماز۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت۔ آیا حضور وی اے نماز درود پڑھا کہ نہ پڑھا؟ اے دا مقصد حضور خود اپݨے تے درود وی بھیجیندے ہن۔ اور ساکوں وی ایہو حکم ہے کہ رب وی بھیجیندا کھڑے، نبی وی بھیجیندے کھڑے، سید الامام الانبیاء وی بھیجیندا بیٹھے۔ یا ایھا الذین آمنوا، ایمان والے، تساں وی بھیجا کرو، سلام پڑھا کرو، درود بھیجا کرو۔ ایہا میں ڳالھ کر ڳیا، پتہ نہیں کیا تساں بعد دا بتنگا چا بݨایا۔ مسلماناں، ایہے ماں پیو، قدرتی ڳالھ آ ڳئی ہے۔ سورۃ طور، حافظ صاحب بیٹھے تھیا۔ مت نہ کر، مولوی تو اپݨے طرف بݨائی ودے۔ قیامت علی ہوسی، نفسا نفسی دا عالم ہوسی، جنتی جنت وچ، دوزخی دوزخ وچ ویسن پئے۔ اور رب فرشتہ جبرائیل کوں آکھسی، ونڄ وے ݙیکھ میری جنت وچ کوئی ایہو جیہا بندہ تاں کائنی جیکوں جنت چنڳی نہ لڳی ہووے۔ اللہ دے پیار تاں ݙیکھ لوکاں نال۔ اپݨے طرف اللہ ٻہوں کجھ بݨائے، متاں کوں جنت وچ کوئی کمی نظری ہووے۔ تے فرشتہ جبرائیل آندے، ݙیکھسی، ݙیہدا، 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 ہک بابا ݙیکھسی، او نہیں۔ اتھ ونڄ کھڑ ویسی، آکھسی، سلام قولا من رب رحیم، رب میکوں بھیجے تے تیکوں رب سلام پیا بھیجے۔ کوئی چونک ہوسی، آکھسی، خیر ہے۔ رب آہدے، جنت وچ کوئی کمی بیشی ہووے تاں ݙس۔ سب توں پہلے ہک اٹھی جو کہ ہاں ہے۔ اے کیویں؟ کی ہاں؟ آکھے جݙݨ میں شہید تھیا ہمی نا، وقت شہادت، جیڑھا میکوں رب جلوہ ݙکھایا ہے جی، او جنت وچ کوئی کائنی۔ میرا دل کریندے، اللہم اقتل ثم احیا، ثم اقتل، ثم احیا، ثم اقتل۔ اللہ میکوں ول شہید کرے، میں رب دا جلوہ ݙیکھاں، ول زندہ تھیواں، ول شہید، ول۔ جبرائیل بھڄ پوسی رب کوں، رب او فلاݨا بندہ ایویں آہدے۔ رب آکھسی، اوکوں آکھ ݙے، اٹھویں اٹھویں ڄڑ میں جلوہ وی ݙکھیندا رہساں۔ سبحان اللہ۔ او غفور الرحیم ہے نا۔ ول رب آکھسی، ٻیا ونڄ، ݙیکھ متاں کوئی ٻیا ہی بیٹھا ہووے۔ ول آسی ہک بابا ٻیا بیٹھے۔ بابے تساں چنڳے ساکوں لڑوئے۔ جبرائیل ول رب دا پیغام سݨیسی، میں رب دی طرفوں آیا، تیکوں کیا ہے؟ اللہ اکبر۔ جیندی آپاں قدر نہیں کریندے، جیکوں آپاں ٻڈھڑا سݙیندے ہیں، جیکوں آہدے ہیں ساݙے واسطے کیا کیتے؟ میں ایم بی اے کر ڳیا، میں پی ایچ ڈی کر ڳیا، میں ایم فل کر ڳیا، میں حافظ عالم بݨ ڳیا، میں یہ، اے بابا، قرآن سݨ تے سہی، حافظ منہ تے بیٹھے۔ سورۃ طور، آیت نمبر 41، 41 چا۔ ٻڈھڑا آکھسی، رب کوں آکھ، نعمتاں ہن، آسائشاں ہن، سہولیات ہن، فیسلٹیز ہن، مراعات ہن، ہر قسم دا میکوں مقام ملا ہے۔ پر جݙݨ ایں ݙیہداں میݙا اولاد میکوں نظر جنت وچ نہیں آندی۔ ٻڈھڑیاں نال نہ کرو پیار، ہک اتھ وی ایہے ہوندے۔ میں نہیں آہدا، قرآن دی آیت ثابت کریساں، میں کوئی واقعہ ڈگوترا نہیں مولوی، کوئی ماں دا لال اٹھے۔ اور رب آکھسی، ہیں، اے کیا آہدے؟ مولا اے آہدے، سب کجھ ہے، پر میری اولاد میری اکھاں دے سامݨے کائنی۔ تیݙی جنت میکوں بھاندی نہیں، جݙݨ میݙا پوترا کائنی، میݙا ݙوہترا کائنی، میݙا پتر کائنی، میݙی دھی کائنی۔ اللہ اکبر۔ میݙا رب کیا آہدے؟ قرآن پڑھا کر۔ قرآن تاں آپاں پڑھدے نہیں سے۔ آپاں تے ݙوہڑے سݨدے ہیں نا۔ تے آپ واہ واہ کرینے تے ایں پیسے سٹینے تے قرآن والے ایں کٹ مار بنے، جیویں کوئی اللہ معافی نہ، ساݙی زبان ہی کائنی، ساݙا قرآن ہی کائنی۔ قرآن سݨ تاں سہی۔ قرآن کیا آہدے؟ آپ سے بیٹھے سورۃ طور، ألحقنا بهم ذريتهم، ایویں نا سہی، وما ألتناهم من شيء۔ اللہ آکھسی، یار، ہیں ٻڈھڑے دی منو چا۔ ہیں ٻڈھڑے دی منو چا، جو کجھ آہدے۔ مولا اولاد منگدے۔ رب آہدے، کتھاں ہے؟ او تاں تلے پئی ہے۔ او تاں ہے ہی کائنی اتھاں۔ رب آکھسی، ول جنت وچ خواہش کرے تے میں پوری نہ کراں۔ ألحقنا، الحاق کر ݙے، ملا ݙے۔ بهم، ہیندے نال۔ ذريتهم، ایندی اولاد کوں۔ چا جتھ ونڄے ایندی اولاد پکڑ ہیندے نال ملا چھوڑ۔ سبحان اللہ۔ اے ٻڈھڑیاں کوں ایویں نہ سمجھائے، اتھ وی ایہے کم آندے پن، اتھ وی ایہے آندے۔ تاں میں عرض کرݨ پیا میں حضرت عیسیٰ علیہ السلام ٻیٹھے ہیوے۔ سبحان اللہ۔ کہ سوچیندے بڑے چنڳے 35، 40 دیگاں پکیاں پئین، میں ݙٹھیاں نا۔ پریشان نہ تھیوو۔ اور یقین توں بڑی خوشی تھئی ہے۔ میں وی الحمدللہ رب دے نبی دا میراثی بݨا وداں، بڑی بڑی جائیں ݙٹھے۔ پر کمال اتھوں دا، میں اے حقیقت پئے منہ دے تعریف نہیں، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے۔ اے 35، 35 دیگاں میں پہلی دفعہ ݙٹھے میلاد تے پکائی کھڑے۔ شادیاں تے تاں سݨدے ہاسے۔ تے میلاد تے پنج یا 10 دیگاں، 15 دیگاں۔ تے اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے، نبی دے ناں تے ݙیوݨ، اے صحابہ دی سنت ہے۔ جیڑھا حضور نے تبوک دے موقع تے منگا نا، تے عمر فاروق میں لکیر چا ماری، ادھا گھر نبی دا تے ادھا میݙا۔ ول سیدنا صدیق اکبر تے قربان۔ او ساری ڳنڈھڑی ٻدھ تے، تے اندھارا جو ہئی، کندھیاں دے ہتھ ودے مارے۔ پچھا اماں عائشہ، ابا جی کیا ودے کریندے وے؟ آکھیا، سیپ کڈھیندی ہاویں، متاں کوئی سوئی کھندوئی ٹنگی کھڑی ہووے، تے گھر اچ رہ ونڄے تے رب پچھے، توں آہدیں سب کجھ ݙتم، کھندوئی رہ ونڄے یا سوئی ودا ڳولینداں۔ آپاں تے 10، 10 روپے ݙے تے بڑا کجھ کیتی ٻیٹھے ہیں۔ میں تاں انہاں کوں اللہ ݙیندا ہی اونویں ہے جیویں رب دے۔ اچھا، میں عرض کرݨ پیا، ڳالھ مکاواں۔ وأنبئكم بما تأكلون ومما، کیویں؟ وتدخرون وما تدخرون۔ کہ اللہ دے نبی کیا آکھا کہ لوگو، کوئی وݙی ڳالھ کائنی، برص دی بیماری دور، اکھاں دے بصارت ݙیوݨ میݙا کم، مٹی توں پرندے بݨاوݨا میݙا کم۔ ہک بندے دا پیو مویا پیا، ہک بندے دا پیو مویا پیا، اوں آکھے، اوئے عیسیٰ، اندھے وی اکھیں ݙے ݙتے نی، برص وی دور کر ݙتے ای، مٹی دے پرندے وی بݨا ݙتے ای، اگر ایݙا وݙا ولی ہے، میݙے پیو تاں زندہ کر چا۔ یقین کرو، او عیسیٰ روح اللہ ہن۔ اوں آکھیا، یارا، ساݙا کم خالی بھیڄݨا ہے ہی کائنا۔ چا وا ٻڈھڑے کوں۔ کھٹڑا چواندے تے دنیا ایویں کٹھی تھی ڳئی کہ ݙیکھاں تاں سہی کہ عیسیٰ کریندا کیا ہے۔ میں نہیں آہدا، قرآن چا۔ میں اپݨی طرفوں کوئی ڳالھ، میں ٻیٹھاں، کوئی ماں دا لال اٹھے، وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ اوئے مردیا اٹھی، تیکوں اللہ دا واسطہ ای۔ مردہ ہلا کفن پھاڑ تے ٻاہر اٹھی ٻیٹھا۔ تے دھاڑ دھاڑ پئے ڳئے، او عیسیٰ، او رب لے آئے وے، او رب۔ کیوں؟ الذي يحيي ويميت۔ او اللہ تاں ہے جیڑھا زندگی وی ݙیندے، موت ݙیندے۔ کیویں؟ تضل من تشاء ويهدي من يشاء۔ جیکوں چاہے گمراہ کر ݙیوے، جیکوں چاہے ہدایت ݙے ݙیوے۔ ويحيي من يشاء، جیکوں چاہے حیاتی ݙے ݙے۔ ويميت من يشاء، جیکوں مردہ کر ݙیوے۔ شان تاں ہوندی ہے، پر رب آہدے جیندی شان ودھاوݨا چاہواں، اللہ دیاں صفتاں اوندے وچ رکھ چھوڑے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، پیری مرشدی، پیر سید ضمیر شاہ صاحب۔ یقین ڄاݨو، ہݨ حالی بندے کھڑے ہن، بندہ تھی ڳیا مجمع ٻہوں۔ تے چوں چوں شروع تھی ڳئی، یار شے کیا ہے؟ تے عیسیٰ علیہ السلام کوں جوش آ ڳیا۔ تے آپ ایویں اٹھی کھڑے۔ آکھے، اوئے چوں چوں کرݨ والے، چوں چوں دا مربع ختم کراں۔ آیت میں پہلے پڑھی ہے، کیونکہ میں جوش شراب وچ ٻیٹھاں، آیت حافظ صاحب ݙسیندے پن، ترجمہ میں کریندا ہاں۔ یقین ڄاݨو، انہاں آکھا کہ وأنبئكم بما تأكلون، اوئے چوں چوں والیو، میں تاں ایہو وی ݙس سڳداں، ڈھڈ وچ سٹی کیا کھڑے۔ سبحان اللہ۔ ہیں؟ آخر توں دال کھائیں، توں حلوہ کھائیں، توں گوشت کھائیں، توں مٹن کھائیں، توں چرغا کھائیں، توں شوارما کھائیں، توں برگر کھائیں، توں اے کھائیں۔ او آکھے، اے کیا؟ ایکوں کیویں پتہ لڳے؟ ول اڳوں کیا آکھونے؟ وما تدخرون فی بیوتکم۔ او جیڑھا چھپی اچ بچا ہے نا، گھر رکھ آئے، توں ادھی روٹی بچا ہے تے توں ݙو تے ݙو کھادی ہے، توں پنج کوں ہڑپ کیتی ہے تے توں ڈونگا پیتی آنے۔ قرآن چا، میرے نبی عیسیٰ علیہ السلام آکھیا، میں تے ایہو ہی ݙس سڳدا، تساں میں کنوں پچھدے کیا ہیوے؟ سبحان اللہ۔ تے سارے ہتھ جوڑ تے نبی دی شان بلند تھیوݨ پئی، اور عیسیٰ علیہ السلام خطبہ ݙتا۔ انہاں کہا، انا روح اللہ، انا نبی اللہ، میں کوئی اللہ دا پتر یا او نہیں، انا عبد اللہ، میں اللہ دا بندہ، اللہ دی روح، اللہ دی نبی، اللہ میکوں بھیڄے ہک کم واسطے۔ انہاں کہ ٻیا کیڑھا کم ہے؟ مردے زندہ کیتی کھڑے، نابینا کوں اکھیں ݙتی کھڑے، مٹی دے پرندے اݙائی کھڑے، بس دی بیماری دور کیتی کھڑے، ہݨ ٻیا کیا کروں ہے؟ اللہ اکبر۔ ہݨ سُݨ اپݨے نبی دی شان۔ حضرت عیسیٰ علیہ السلام آکھا، میں اے سب کجھ تہاکوں کٹھا کرݨ واسطے سُݨائے۔ جیویں آہدے نا، کوئی کہاݨی قصہ سُݨیندے تاں کنکلوژن، اوندا رزلٹ کڈھیندے۔ آکھے، میں تہاکوں کٹھا کرݨا ہئی، کٹھے تھی ڳئے۔ ہݨ سُݨ، میݙے آوݨ دا مقصد، میݙی بعثت دا مقصد، میݙی کریئیشن the مقصد، میݙی خلقت دا مقصد، میݙی پیدائش دا مقصد، میݙے میلاد دا مقصد، میکوں رب بھیڄا کس واسطے؟ ݙس تاں سہی کیا ہے؟ آکھے، مبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ اے سب کجھ میں ایں واسطے تہاکوں کر کے ݙکھائے کہ میں اعلان کرݨا ہے، میکوں رب بھیڄے، میݙے بعد جیڑھا نبی آندا پئے، والضحیٰ دے چہرے والا، دافع البلا والوبا والقحط والمرض والألم، اسمہ مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم، سید العرب والعجم، جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم، شمس ضحیٰ، بدر الدجیٰ، صدر العلیٰ، نور الہدیٰ، کہف الوریٰ، مصباح الظلم، جمیل الشیم، شفیع الامم، صاحب الجود والکرم، واللہ عاصمہ، وجبریل خادمہ، والبراق مرکبہ، والمعراج سفرہ، وسدرۃ المنتہیٰ مقامہ۔ میں تاں اوندی خوشخبریاں ݙیوݨ آیا۔ لوگو، بے آسرا دا آسرا آندا پئے، او بے سہارا دا سہارا آندا پئے، او بے چارہ دا چارہ آندا پئے، او بے نواواں دا نوا آندا پئے، او شفیع المذنبین آندا پئے، او رحمت للعالمین آندا پئے، او راحت العاشقین آندا پئے، او مراد المشتاقین آندا پئے، او شمس العارفین آندا پئے، او سراج السالکین آندا پئے، او مصباح المقربین آندا پئے، او محب الفقراء والغرباء والمساکین آندا پئے، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ دنیا تے آندا پئے۔ یقین ڄاݨو، جݙاں لوکاں سُݨا، قرآن دے معنی دے یستفتحون۔ اللہ، قرآن چا کے ݙیکھ، قرآن سب کجھ ہے۔ میں پہلے آکھے، قرآن الف کنوں لا تے یے تئیں ہے نا، تے رب نے میرے محبوب واسطے نازل کیتے۔ الف سے لوح انسان نبی، بے سے کامل برہان نبی، تے سے تطہیر کی جان نبی، ثے سے ثقلین کی شان نبی، جیم جواز صفات نبی، حے سے حق المبین نبی، خے سے ختم الرسل نبی، دال سے دلیل خدا نبی، ذال سے ذات خدا نبی، رے سے میرا رہبر نبی، زے سے میرا زاہد نبی، سین سے سچا سچا نبی، شین سے شافع محشر نبی، صواد سے صادق ذکر نبی، ضاد سے ضامن فکر نبی، عین سے عین الحق نبی، غین سے میرا غنی نبی، فے سے فضل ربی نبی، کاف سے میرا قبلہ نبی، کاف سے میرا کعبہ نبی، گر لام سے پوچھو لولاک پاک شجاع نبی، نون سے نور خدا نبی، واؤ سے چہرہ والضحیٰ نبی، یے سے ید اللہ نبی۔ اللہ نے پورا قرآن میرے نبی واسطے لکھ چھوڑا۔ اور وہ صحابہ کوں پتہ ہے، ایمان ملا ہیں در توں، قرآن ملا ہیں در توں، رمضان ملا ہیں در توں، رحمان ملا ہیں در توں۔ اور یقین ڄاݨو، خندق دا موقع ہے، خندق دے آخری حدیث ہے، مسلم، ترمذی، ابن ماجہ، متفق ہے۔ کوئی ماں دا لال ٻیٹھے اٹھ کے پچھے، صفحہ ݙسے۔ اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم لوکاں کوں کہے، خندق کھودو، خندق کھدیندی پئی ہے۔ ہک جا آئی، پتھر آئی بڑا سخت، تے پتھر ہی کئی قسم دے نا۔ میں نہیں آہدا، قرآن چا، فانفجرت منہ اثنتا عشرۃ عینا۔ کجھ پتھر او ہن جنہاں اچوں 12 12 چشمے نکل پوندن۔ أو أشد قسوة، کئی ایہو جہے جیڑھے ترٹدے نہیں، کئی او ہن میرے نبی تے درود پڑھدے ہن۔ اچھا، عمرے تے حج تے تاں ویندے وین، حاجی تاں بیٹھے ہوسن ماشاءاللہ۔ بیٹھے ہوئے نا، سبحان اللہ، سامݨے حاجی صاحب بیٹھے ہن، مرید صاحب۔ اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ الحمدللہ، اللہ انہاں کوں مزید عزتاں ݙیوے۔ حج تے ڳئے، پتھر ݙو قسم دے۔ ہک پتھر کوں ونڄ تے بوسے ݙتے نے، چمے نے۔ تے ہک پتھر کوں ونڄ تے پتھر مارے نے۔ اے تاں اوہی پتھر۔ ہݨ اوندا قصور کیا تے ایندا کیا ہے؟ جیڑھے پتھر برابر کائنی، تاں اوہ بندے وی برابر کائنی۔ میں نہیں آہدا، اے وی قرآن، إلا الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا۔ قرآن پڑھ تاں سہی۔ جیڑھا رب نال یاری لیندے، رب لوگاں دے دلاں چ اوندی محبت پا ݙیندے۔ کوئی ماں دا لال بیٹھا جئیں آکھے میں غوث پاک کوں ݙٹھے، کہیں کائنی ݙٹھا۔ کہیں داتا کوں ݙٹھا ہووے، کوئی نہ۔ کہیں بابا فرید کوں ݙٹھا ہووے، چلو داؤد جہانیاں صاحب کوں کہیں ݙٹھا ہووے، لیکن دل وچ رب اوندی محبت ساݙے پا ݙتی۔ إلا الذين آمنوا، انہاں ایمان رکھے، وعملوا الصالحات، نیک کم کیتے نے، اللہ تہاݙے دل وچ اوندی محبت پا ݙتی۔ آخری حدیث ہے، میں عرض کریندا پیاں، خندق دے موقع تے پئے کھٹیندے نے خندق، ہک پتھر آیا تے ترٹے نا، تے 4000 جنگجو حضور دے نال ہن خندق وچ۔ تے چا گھدن گینتی تے بیلچہ تے پہوڑا تے ہتھوڑا تے کہیاں تے کسولے تے جو تہاݙی چیزاں ہوندے، تروڑ تروڑ تے ہٹ پئے، پتھر آکھا میں ترٹدا ہی نہیں۔ آخری در ہکو نظرا، حضور جو ٻیٹھے ہن۔ اے جیڑھے کجھ نہیں تھیندا، ایہو سب کجھ کریسن۔ خدا دی قسم ہے، وقت تھوڑا جیہا، میں تہاکوں ݙساں ہا۔ عبداللہ بن عتیق دی لت ترٹی، میرے نبی لب لا کے پنڈلی سدھی کر چھوڑی۔ قتادہ دی اکھ نکلی، میرے نبی لب لا کے اکھ ݙے ݙتی۔ جو وی مشکل پوے ہا، حتیٰ کہ ابو ہریرہ آہدن، میکوں سبق یاد نہ تھیندا ہئی، حضور دے در تے ڳیوم، میں آکھیا کوئی معجون ݙسو، کوئی خمیرہ ݙسو، کوئی بادام ݙسو، کیا کھاواں؟ قربان ونڄاں، میرے نبی نے ٻک بھر تے چادر تے سٹ کے سینے نال لا، توں کݙاں بھل۔ پتہ جو ہے اتھاؤں ملݨے۔ بندے کٹھے تھئے تے خندق دا کھدیج ڳئی تے پتھر نہیں ترٹدا۔ حضور جو ڳئے ایویں ونڄ ٹچ کیتا تے پاش پاش تھیا۔ صحابہ کھل پئے۔ آکھے رسول اللہ، ڳالھ اے ہے، اساں وی ہیں لڑاکے، پر ڳالھ ہے اساں ہیں بکھے۔ بکھ لڳی کھڑی ہے ترائے ݙیہاڑیاں دی، جی ہݨ تساں ٻیٹھے وے انتظار، ہݨے دیگ دا منہ کھلدے۔ تے ساکوں لڳی کھڑی ہے بکھ۔ اے چولا چا ݙے، کو ڈھڈ تے اساں پتھر ٻدھی کھڑے ہیں۔ حضور کھل پئے۔ حضور آکھیا اگر ایہا ڳالھ ہے، آکھے جی ہا، آکھے چلو میں چینا، میݙا ݙیکھو ہاں۔ حضور جو کرتا چاتا، ݙو پتھر ٻدھے۔ ہݨ کوئی پیر ٻیٹھا ہوئے تاں ہتھ جوڑ تے آکھاں، پیر کوں آکھے نا، اوں چنڈ اچ ٻہہ تے چاول کھا تے تاں ݙکھاوے۔ پیر دا میکوں اندر ڳیا نا، میں گوشت کھاواں۔ ایویں کرے نا، کہیں مولوی کوں آکھو۔ میں آکھی وینا تاں میݙے پچھوں لیسن چھڄ۔ اے مولوی آیا کہ پتہ نہیں روزی جیویں ختم آ ڳیا۔ اوئے ختم دا مرکا ہے لا۔ لیکن ختم پڑھو، بخشش ودھا۔ اگر میلاد پڑھوائے وے والدین دے ایصال ثواب واسطے، ول ختم پڑھو والدین واسطے، تے ایں میلاد دی محفل دا ثواب وی انہیں پچا ہوسا۔ آئی سمجھ؟ اے ہے میرا آکھݨ دا مقصد۔ تے میں عرض کریندا پیاں، جیڑھے پتھر پیا ترٹ، تے حضور چاتا چولا، تے اڳوں ہن ݙو پتھر۔ حضرت جابر اتھے کھڑے ہن، بھڄ پئے گھر۔ آکھے ڳالھ سݨ، اللہ بھلا کری، حضور کوں پتہ کتی ݙیہاڑے دے بکھے کھڑے ہن، تے آپاں کجھ کروں ہا۔ ذال وی اڳوں صحابی، اپݨی ذال تاں نہ ہئی۔ مویا مرچاں 600 روپے کلو تھئے کھڑے ہن، مروں کے۔ اے میں اپݨے ڳالھ ݙسیندا وڑا ہن، فارن لکھو آ۔ دھاݨے جو گھر والے آکھے 900 روپے کلو۔ اللہ اکبر، ݙیوݨا تاں اوہے، اساں جو بہانے چھوڑ ݙتے نا کہ ہر گھر نال ترکاری ہوندی ہے نا۔ اساں ہݨ نواب ہے نا، اساں بازاروں مل ویندی ہر شے۔ بہرحال میں عرض کراں، حضرت جابر جݙاں گھر آکھا، گھر والے آکھا، ہک لیلا کھڑی، او کوہے نے چا، ونڄ میں حضور کوں آکھیا، ݙو ترے صحابہ گھدی آوے، خود وی آویں پئے تے کھاد برکت وی پئے، پوسی کھاݨا ہی کھادی ویندے۔ جابر بھڄ پیا، یا رسول اللہ، کن اچ ڳالھ سݨائے۔ حضور آکھیا، ݙس۔ آکھے، اتھے چھوٹا جیہا لیلا ہے، ترائے پا اٹا جو دا پئے دیا، ݙو ترے صحابہ کوں گھدی آ، خود وی آؤ پئے، گھر اچ قدم مبارک وی رکھو چا، کھاݨا وی کھاؤ چا۔ بھلا حضور کلھے کھانے ہن؟ حضور کݙاں امت کوں چھڑیندے؟ اتھ نہیں چھڑیندے تے اتھ چھڑیسن۔ یقین نال حضور اٹھی کھڑے۔ یا ایھا المجاہدین من الانصار والمہاجرین، اوئے مہاجرو تے انصاریو، جہاد کرݨ آلیو، جابر تہاکوں دعوت ݙیندا پئے۔ سبحان اللہ۔ تے جابر کمب ڳئے ہووے، ہک نکا جیہا لیلا، قربان ونڄاں۔ نبی فرمایا، واللہ یعطی وانا قاسم، توں ونڄ، ونڈاوݨ میݙا کم ہے، رب میݙے ذمے دا، توں ونڄ۔ سبحان اللہ۔ ذال کوں آکھو، بھلا دی اوں آیا گزار صحابی، اوں آکھو، اگر حضور آکھدے پورا ہی خود کرے۔ سبحان اللہ۔ حضور ڳئے، حضور نے لعاب مبارک ایویں انگلی ہنڈیا، کنی دیگڑی اچ لایا، توں جابر کوں آکھنے ونڈا اوئے 4000 بندے کھاݨا۔ سبحان اللہ۔ آہدے تھوڑا تھوڑا ݙیوݨ پیا، حضور کہا بھر بھر تے ݙے، نہیں مکدا۔ ہر صحابی حدیث چا کے، 4000 صحابی نے او لیلا کھادا۔ حضرت جابر ݙٹھا، حضور آکھیا کہیں کوں کھولیں نہ، اپݨی برادری کوں کھوا گھن۔ وال وائیں برادری جیویں سݙی ٻیٹھے نے، اللہ انہاں بانی مبانی جیڑھے جنہاں میلاد کروایا، اللہ برکتاں پاوے۔ ایویں سݙاؤں، آڑت آؤ، کھاݨا کھاؤ، ٻکرا پکڑا پئے۔ اڄ ٻکرا کتھائیں پکا پیا، ویندے کیویں ہیں؟ اوہی صحابہ ول تہاکوں پتہ عربیاں کھاوݨ آلے بھڄے، اوئے ٻکرا پکا پئے، اوئے وی آئے۔ حضرت جابر آہدے ونڈا ونڈا تے تھک پیوم، رڄا رڄا تے رڄ پئے، کنی ہلݨ دا ناں ہی نہ گھدے۔ رات کوں میں کھا پی تے ذال کوں آکھم، اللہ بھلا کرے، ݙیکھو تلے نہر ہے، کیا ہے؟ آہدن ڈھکݨا جو چاواں، کھاݨا مک ڳئے۔ سبحان۔ باجی مک ڳئے، بھڄ پئے حضور دے در تے۔ یا رسول اللہ، چلدا پیا ہئی لنگر، سبیل چلدی پئی ہئی، خیرات چلدی پئی ہئی، اے ہݨ مک ڳئے۔ حضور آکھیا، تیکوں میں آکھا نہیں ڈھکݨا نہ چاویں؟ نہ چاویں۔ توں ڈھک نہ چاویں، قیامت تک لنگر چلدا رہوے ہا۔ مسلماناں، توں نبی دے در تے آ تے ݙیکھ تاں سہی۔ ݙیکھ تیرا لنگر چلدے کہ نہیں چلدا۔ تاں الحمدللہ اے میلاد دی محفل وی ہیں واسطے ہوندی ہے کہ حضور دا ذکر خیر کیتا۔ تھک تے نہیں ہوئے ڳئے؟ زور میں لئی رکھے، تھکے تساں ٻیٹھے۔ اے پچھلے ہݨ پیا نو، تھکے ٻیٹھے۔ صدقے والے دے۔ ہک آخری حدیث سݨائی ونڄاں، حضور جیڑھلے خیبر موقع تے ٹرے، آپ ہی رات کوں سفر کریندے نا، تساں کرو نہ کرو، فوجی صاحب رستہ روڈ مارچ کریندے رہے ہیں۔ جی نا؟ کل نیوے نیوے میل پیدل، نیوے نیوے، کہیں مولوی کوں ٹرا تاں صحیح پتہ لڳے، اے ٹرے ودے آں۔ میکوں 4 گھنٹے کوں تقریر تاں سوکھا کم ہے، پیدل ٹرے ہیں، نیوے نیوے میل۔ اچھا، یقین ڄاݨو، جیڑھے اوں ویلے کمیونیکیشن نہ کاراں ہن، نہ گݙیاں ہن، نہ ٹرک ہن، نہ بساں ہن، نہ ایروپلین ہن، نہ ہیلی کاپٹر ہن، خچر، گھوڑے، گدھے، ایہے ہوندے ہن نا۔ ہݨ حضور وی سوار ہن تے پورے مجاہد وی رلے ویندے پئن۔ رات جو تھئی تے چپ تھئی ویندی ہے۔ ہک بندے آکھیا، ہیں سائیں، اگر اجازت ہووے، ہک بندہ ݙوہڑے پڑھدے۔ اپݨے جو نے ݙوہڑا پڑھݨ والا، ہکل مار تے پڑھدے۔ آکھو اجازت ݙے ݙیو، ݙوہڑا نہ سݨوں چا۔ قربان ونڄاں حضور، انہاں صحابہ دا دل رکھا کہ آکھ، آکھ جو کجھ آہدے۔ اللہ، انہاں آکھیا، مسلمہ بن عقبہ، ݙوہڑا تاں کوئی سݨاوے ہا۔ ہݨ کوئی پتہ ہے حضور وچ آندے پئے، ݙوہڑا کوئی عام تاں نہ پڑھݨا ہے۔ اوں پڑھا، حدیث چا کے ݙیکھ، اللہم لولا انت ما اہتدینا ولا تصلینا ولا تصدقنا۔ اوں سُر لا جیڑھے پڑھا۔ اور حضور پچھا، کون ہے؟ آکھے، سائیں مسلمہ بن عقبہ ہے۔ اللہ، حضور کوں سݙا، اپݨی چادر لہا تے اوندے کنڈ تے رکھ چھوڑو نے۔ اے ویل ݙیوݨ نعت خوان کوں، اے حضور دی سنت وچ چادر لہا ݙے، خوش تھئے۔ آکھے، تیݙے اتے جیڑھے نا میݙا رب دے اڳوں سفارش کرݨا فرض تھی ڳئے۔ اوں آکھا کیا؟ اے پتہ ہے؟ سبحان اللہ دا کر کے تساں آکھا کیا؟ اوں آکھا، اے محبوبا، اے کملی والے، اے والضحیٰ دے چہرے والے، اے واللیل دے زلفاں والے، اے ماہ دے کجرے والے، اے الم نشرح دے سینے والے، اے یاسین دے مکھڑے والے، اگر تساں نہ آندے، اساں اپݨی بیٹیاں کوں زندہ درگور کریندے ہاسے، ماواں ٻڈھڑیاں کوں منڈی اچ ویچ آندے ہاسے، پیو ماں دی قدر نہ کریندے ہاسے، لات و منات نوں سجدہ کریندے ہاسے، خدا کنوں دور تھئے ودے ہاسے، جہنم دا ایندھن بݨے ودے ہاسے۔ ما اہتدینا، اساں ہدایت دے کائنا ہاسے، محبوبا تیݙا آوݨا ہئی، ساکوں رب ہدایت ݙے ݙتی ہے۔ کہ کیندی تعریف پئی تھیندی ہئی؟ نبی سائیں دی۔ کہ محبوبا تیݙے آوݨ دے صدقے تے سب کجھ تھئے۔ تے حضور مسکرائے، کھلے، خوش تھئے۔ اور آپ نے اپݨی خلعت لہا ݙے، چادر لہا ݙے، مونڈھے تے سٹا۔ تو گویا نبی دی تعریف سݨنا وی میرے نبی دی سنت ہی وے۔ تے اے وی ہک انتظام ایہو کیتا ڳئے نا۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ انہاں دا میلاد پڑھایا ہویا، میں کنوں کوئی گستاخی غلطی ختم دا میں قائل ہاں، پر میلاد دے حضور دا ختم نہ پڑھا کر، حضور زندہ ہیں۔ جیویں آہدے نا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری نظر سے چھپ جانے والے، او زندہ ہے۔ ختم، ہاں، اگر والدین واسطے میلاد دی محفل سجائی وے، ختم پڑھ ݙے، ایندا ثواب ماں پیو کوں بخش سڳدے وے۔ دعا ہے۔ انہاں کوں ٻیا جے تھی سڳدے، اللہ تعالیٰ امداد کرے، ضرور، ضرور۔ ہاں، اللہ، اللہ، جو ہے میرے کول، اللہ ایک ٻہوں ݙیوے، اللہ تعالیٰ صحت ݙیوے، اساں دعا صحت دی منگے کرو۔ تے کوئی غلطی، کوئی گستاخی، اگر کہیں دا کوئی اعتراض ہے، میں حاضر ٻیٹھا پیا۔ نہیں تاں وما علی الا البلاغ المبین، کھڑے تھی تے سلام پڑھو۔